ñi nga xam ne dileen dalal fii si daaru iman li ñu fi dajalee yaakaar naa ubbul jën si yéen muy ñeenteelu at bi nga xamante ne mbootaay gii di forum des jeunes musulmans moom lay dundal tey. yàlla subhanahu wa taala dogal ñu nekk ay ndaw yoo xamante ne dañuy yëngu suñu wàllu diine di tënku si alquranul karim bu tedd bi ak sunna si yàlla sunna si yonente bi sallallahu alayhi wa sallam waaye itam di sukkandiku si li nga xamante ne moom mooy diggandoo si kaw loolu mbokkay am xalaat amal bis boo xamante ne dañ si woo suñu mbokki jullit yëpp jàngat si tem boo xamante ne day concerné ndaw ñi vite ay ndaw la ñoo xamante ne dañuy yëngu si wàllu diine kon xam naa lu ma guddal ndax incha allah si kanam tuuti ki nga xamante ne moom moo jiite liggéey bi dina fi ñëw dalal leen dem si andi ay leeral kon xam naa dama leen di jàngal rek programme bi ni nga xamante ne loolu lay tëddee incha allah dinañ fi jàngal tuuti si alquranul karim ni nga xamante ne moom la ñuy tàmbalee programme bi bu jógee si loolu dinañ dem si animation culturelle ñu si àndaax al firqal inchaaliya salsabil bu jógee si loolu dinañ dem si premier panel bi nga xamante ne kii kay taxawee mooy suñu oustaz suñu cheikh al oustaz mouhamadul amin diow buñ si jógee dinañ dem si ñaareelu allocution muy moom bi nga xamante ne ñi nga xamante ne moom lañu invité dinañ ko si sànni buñ jógee si loolu 13h-14h dinañ dem pause bu ko defee mën a julli ak dëkk yi fi njóobee buñ paree si loolu incha allah 15h dinañ amal ñaareelu panel bi ñu si àndaax suñu oustaz suñu médecin docteur Bocar Sambali incha allah 15h-16h dinañu amal ak conférence si yan moyen la islam gis ngir suqali ndawi jullit ñi ñu si àndaax suñu murabbiya suñu yaay Seyda Zeynab Fall incha allah 16h30 dinañu def benn projection de film muy wax si jaar-jaaru FGM muy forum des jeunes musulmans ak itam yenn programme yoo xamante ne doon nañ ko amal moo xam lu concerné wàllu diine la wala lu concerné wàllu social wala lépp loo xamante ne day gën a rataxal diggante ñi nga xamante ne ñoom la kuréel googu ëmb incha allah 17h dinañu jeexal programme kon xam naa damay jël rek mu bàcceratal ma dem si mbokk yi nga xamante ne ñoom ñooy jàng alquranul karim ñu jëmbale kàddu bi incha allah alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yawmiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdina siratal mustaqim siratal ladhina an'amta alayhim ghayril maghdubi alayhim waladdallin Bismillahirrahmanirrahim nahnu naqussu alayka nab'ahum bilhaqqi innahum fityatun amanu birabbihim wazidnahum huda warabatna ala qulubihim iz qamu faqalu rabbuna rabbus samawati wal ardi lan nad'uwa min dunihi ilaha laqad khulna idhan shatata haulai qawmuna takhazu min dunihi aliha lawla yatuna alayhim bisultanin bayyin faman azlamu mimman iftara ala allahi kaziba wa izi atazaltumuhum wa ma ya'buduna illa
ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا بنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا تسعا صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا
سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكون في صخرة أو في السماوات أو في الأرض يأتي بها الله خبير. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر من عزم الأمور. ولا تصعر خدك للناس ولا تمشي في الأرض مرحا إن كل مختال فخور. وقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير.
صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين إني أريد أن تبوء بإسمي وإسمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم بسم الله الرحمن الرحيم لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت وضاقت عليكم الأرض بما رحبت
ثم وليتم مدبرين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم ونبئهم عن ضيف إبراهيم إذ دخلوا عليه فقالوا سلاما قال إنا منكم وجلون قالوا لا توجل إنا نبشرك بغلام عليم قال على أن مسني الكبر فبم تبشرون قالوا بشرناك بالحق فلا تكن من القانطين قال يقنط من رحمة ربه إلا الضالون قال فما خطبكم أيها المرسلون قالوا إن أرسلنا إلى قوم مجرمين إلا آل لوط إنا لمنجوهم أجمعين إلا امرأته قدرنا إنها لمن الغابرين صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه ومن والاه بوكي غنا بو ني سانت يالا جولي سي يوننت بي نيو لين دي نيو نيو بالاسلام دي لين واخ السلام عليكم ورحمه الله تعالى وبركاته نيو لين دي زياره دي لين دوكيل دي لين دي جيغلو اوسي سي ديبلاسمان بيغا خامني ديف نين كو buñu sañoon kenn ku nekk ci salle bi dinañu yëkëti suñu ñaari loxo jox la ko boole kaak sukk suñu ñaari boti oom boole kaak fasante geew kolere bes niki tay muy doon ca wattati ñun from des jeunes musulmans di kureel bu lëkkale ay ndaw yuy xeex ngir tasaare njàngaleb l'islam waaye ngir forme ay ndawi l'islam
yu am ab ragnati ko ci sen deuk ba tax na ñuy talal kep ku nekk ci bërepp bi loxo ngir nga jappalé ñu ci xex bobu bañu mëna atteindre suñu objectif insha Allah ñu di leen di dalal te di leen bayyi ak li dess ci programme bi insha Allah wa salam alaykum wa rahmatullah.